تحسب كيدك أسكان كله تحلو مقابي فترات أمسا يا علامات እግዚአብሔር አምላኽና ነዚ ቅዱስ ዕለት ኣብ ዕድሜና ዝዕለት እዚኣ ሂብካ ምሳኻ ክንራኸብ ህይወትና ክትቅድስ ስለዝፈቀድካልና ነመስግነካ ኣለና ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾትን ንዓኻ ይኹን ኣብ ትሕቲ መስቀል ዝረኸብናያ ናይ ሓዲስ ኪዳን ጭሩብ سأليت مهرت أقراريت مات مسارات هيوت دنقل مريم بملجأ قدوسان بوتاتنا سمايتات نبيات هواريات قدوسان ملائكة بدم كريستوس تقدس منبر مسوا كورس أمسكالو بأنا أندبت زخبرن استمسكنا يخون كور مرجتا تخل جبر مدهن أي كتمان راس اللاسي وردا بيت كنت مكتل سرح مكايدن والناس حافن زخبركم أبوتاتنا لباسيان قدام أبوتات كهنات لا كان مستير دياقونات أوزنا محرة الدواوي زلهم مؤمنان ومؤمنات أبالات بيت مرتسانبت ፍጹም ብዝፈትወና ብሽም መድኃኔ ዓለም ክርስቶስ ደሃን ደው ዒላትኩም ደሃን ደመጺኻትኩም እግዚአብሔር ይመስገን ይልና አምላኽና ኽነመስግን አንደበትና ከፊቱ ዕድመ ሂቡ ጥዕና ሂቡ ኣብዚ ቅዱስ ቦታ ዘራኸበና ቅዱስ አምላኽና ስሙ ዝኸበረን ዝተመስገነን ይኹን زستمر እግዚአብሔር መንፈስ ቅዱስ እዩ ንዓይተና ጋሪ አውዘለና ኩላህና ድማ አስተውዓል ልቦና ሂቡ እተህያውን ዘለዓለማውን ዝኾነ ቃሉ ካስተምረና ከመኽረና ናይ እግዚአብሔር ቅዱስ ፈቃድ ይሆነልና ከምና እግዚአብሔር ፈቃድ ለማዓንቲ እንማሃረሉ ናይ ትምህርትና ርዕስ ዝኸውን ኣብ ትንቢተ አሞጽ ምዕራፍ 5 ቁጥር 6 ዘሎ ኃይለ ቃል እዩ እሱ ወለ እግዚአብሔር ወተሃዩ ንእግዚአብሔር ድለይዎ ብህይወት ድማ ክትነብሩ ኢኹም ይብል እዚ ቃል እዚ ዝተናገሮ ካፍቶም ደቂቀ ነቢያት ዝበሃሉ ሓደ ነብዩ አሞጽ እዩ ነብዩ አሞጽ ኣብ እስራኤል ብዳግማዊ ኢዮርብዓል ዘመነ መንግስት ኣብ እስራኤል ብነብይነት ዘገልግል ዝነበረ ነብይ እዩ ኣብ እስራኤል እውን ተወሊዱ ዝዓበየ ነብይ እዩ ቃሉ ዝተነገረ ድማ መና እንዳመገበ ማይ ካብ ከውሒ እንዳፍለቀ ካብ ግብጽ በረኻ እንዳመርሐ ዘውጾም ንእስራኤል ዘስጋ እዩ ዝቃል እዚ ተነጊሩ ናይ ትምህርትና ዋና መሰረታዊ ዓለማ ሞትን ኃጢአትን ክፍአትን ካብ ዝበዝሐ ዓለም ወፂና ምስ እግዚአብሔር ክንነብር ከም ዘለና ንምስትምሃር እዩ ዓለሙ ዝርእስ እዚ ስለዚ ምስተዋዓል የለና ልብና ከፊትና ንእግዚአብሔር መሃብ የለና ልሙዕ ሕርሻ ስርናይ ተተዘሪእዎ 30-60 ሚእት የፍሪ استسبر لبونا نجزاوير تهيبنا يدما ፍጹም ህይወትና እንረክብሞ አይሙረና ሰብሲብና ልቦናና ንግዚአብሔር ይብና እግዚአብሔር ለማዓንቲ እንታይ ከም ነግረኒ እንታይ ከስተምህረኒ አምላኸይ ኢልና ናይ ገዛና ጣጣ ገዲፍና ሕጂ ዛ ሰዓት እዚኣ ምስ ፈጣሪና እንራኸበሉ ናይ እግዚአብሔር ድምጽ ንሰምዓላ ሰዓት ስለዝኾነት ልቦናና ክፍት ንግበረሞ ናይ እግዚአብሔር ቃል ክንዘሮይና ግልሙዕ ልብ የድሊ
ዝቕበል ልቢ የድልይ ዝተሰበረ አይምሮ የድልይ ስለዚህ ነዚህ ንኽንቅበል ድማ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይርዳአና እሞ እስራኤል ዝቃል እዚ ዝተነገረ ንእስራኤል ዘስጋ እዩ እስራኤል ነብዩ ናብ እስራኤል ዝተላእኸሉ ዋና ዓላማ ናይ ጣዖት አምልኾት ብስፍሓት ተስፋፊሕ ስለ ዝነበረ ካብ ቤቴልን ጌልጌላን ዝበሃሉ ናይ ጣዖት አምልኾት ስፍራ ወፂኦም ንእግዚአብሔር ከገልግሉ ካፍቲ ተሳሓትዎ መንገዲ ወፂኦም ብእግዚአብሔር መንገዲ ክኸዱ እዩ መምህር ተላኢኹሎም እግዚአብሔር አምላኽና ምስጋናን ክብርን ይብጽሐየሞ ትማሊ በዲልኩም ይኹም ትማሊ ተሳሒትኩም ይኹም ከጥፍአኩም ዝብል አምላኽ ይኮነን መጀመሪያ ነብይ ይዝልእኽ መጀመሪያ መምህር ይዝልእኽ ሰባኺ ይዝልእኽ ንቀጽዓት ሽኩል አምላኽ ይኮነን እግዚአብሔር ናይ ፍቅር አምላኽ ስለ ዝኾነ እግዚአብሔር ደቁ ዝፈቱ አምላኽ ስለ ዝኾነ ከም ንሳሓት ከም ንወድቅ ከም ንሰናኻኸል ዝፈልጥ አምላኽ ስለ ዝኾነ ናብ ፈጣሪና ክንምለስ አቀዲሙ መምህር ይዝልእኽ እግዚአብሔር ነብይ ይዝልእኽ እግዚአብሔር ብድሕሪኡ ምስማዕን ዘይምስማዕን እዩ ሰሚዕና እንተ ተመሊስና እግዚአብሔር ምሕረቱ የብዝሐልና ጸጉ የብዝሐልና መንግስቱን ይውርሰና ተዘይ ሰሚዕና ግን እግዚአብሔር ይቀጽዕ እዩ ማለት እዩ ስለዚህ እዞም እስራኤል ዘስጋ እንብሎም ኣብ መምልኮ ጣዖት ኣብ ዝተፈላለዩ ኃጢአት ስለ ዝነበሩ ካብዚ ኃጢአት እዚ ካብዚ ተሳሓትዎ መንገዲ ክወፁ እግዚአብሔር ንነብይ አሞጽ ይልኢኽዎ ኪድ ንገሮም ኢሉ ነብይ አሞጽ ድማ ከይዲ ነጊርዎም ነብይ አሞጽ ኣብ ሰብ ኩሉ ጊዜ አፍቲ ወቅቱ ንሱ ዝተራእዩ ብዙሓት ነገራት ነይሮም አምልኮ ጣዖት ብበዝሐሎ አምልኮ ጣዖት ተሰማሪዮም ፈጣሪኦም ረሲዖም ይታምልክ ባዕዳ አምላክ ዝብል ረሲዖም ናይ ሰማይን ናይ ምድርን ፈጣሪ ንጉስ እግዚአብሔር ምዃኑ ረሲዖም ንጉዝ ነገር ንዕንጨቲ ሰግዱ ስለ ዝነበሩ የምልኹ ስለ ዝነበሩ እዚ ድማ ቀጽዓት ዝኽትል እዩ እሞ ቅድሚ ምቕጽዖም ቅድሚ መጥፍኦም ከይድካ ንገሮም ኢልዎ እግዚአብሔር ንነብይ አሞጽ ካብ እግዚአብሔር ይተላኢኹ ካብ እግዚአብሔር ዝተላእኸ ድማ ናይ ግድን እዩ ክዛረብ እሞ ኣብ ማእኸሎም ተረኺቡ እዩ ነጊርዎ ፍትሒ ጐዲሉ እዩ ነገስታት ፍትሒ የጓድል ኣለዉ ኣብ መንጎ ሕብረተሰብ ኣብ መንጎ እስራኤል እውን ኃጢአት በዚሑ በደል በዚሑ እግዚአብሔር ተቀይሙ ስለዚህ ንኽምለሱ ናባይ ንኽምለሱ ኸይድካ ንገረለይ ይሉ እግዚአብሔር አሞጽ ለኢኽዎ ነብይ አሞጽ ድማ ናይ አምላኽ ቃል ሒዙ እዩ ናብ እስራኤል ከይዱ ትቃል ክነግሮም ትናይ ጽድቅ መንገዲ ተእውነተኛ መንገዲ ስሒቶም መስለ ዘለው በትክክለኛ መንገዲ ክኸዱ እዩ ነብይ አሞጽ ከይዱ ስለዚህ ነብይ አሞጽ ከይዱ ኣብ ማእኸሎም ተረኺቡ ከምዚ ኢልዎም ተመለሱ እግዚአብሔር ናባኻትኩም ዝምለስ ነገስታት እውን ፍትሒ ክህቡ ከለውን ህዝቦም ኣብ መንጎ ሕብረተሰብ እውን ፍትሒ እንትህሉ እስራኤል እውን ካብ ልቢ ናብ እግዚአብሔር እንተተመሊሳ እግዚአብሔር ናባኻትኩም ክምለስ እዩ ኢልዎ ስለዚህ ተመለሱ መንገድኩም ስሒትኩም ኢኹም እዚ መንገዲ እዚ እግዚአብሔር ይፈተወን እዚ ጎደና እዚ እግዚአብሔር ይመረጾን ስለዚህ ተሳሒትኩም ስለ ዘለኹም ካብኡ ውፁ ናፍቲ ዝፈጠረኩም ካብ ባርነት ተውፂኡ ንኽብሪ ዘሸጋገረኩም እግዚአብሔር ንሱ እዩ አምላኽ ስለዚህ ብኡ እመኑ ተመለሱ ተተመሊስኩም ንሱ ክምለስ እዩ ናይ ፍቅሪ አምላኽ እዩ ኢሉ አረጋግጾ ነጊርዎም እዩ እስራኤል ከተስተውዕሎ ዝግባእ ሓደ ነገር ኣሎ ናይ እግዚአብሔር ቃል ኪዳን አፍሪሳያ ውዕል ስምምዕነት ፈሪሱ ኣብ መንጎ እግዚአብሔርን ኣብ መንጎ እስራኤልን ዝነበረ ውዕል እስራኤል ባዕላ ያፍሪሳቶ እግዚአብሔር አምላኽ ኮይኑ ብደመና እንዳመርሐ
كاوكو حماي اندافلقه منا اندا مغبه زوصوم اسرائيلاويان نفطاريوم طليممو عين فلطكاني لمو ስለዚህ እትቃል ኪዳን ፈሪሱ ናይ እግዚአብሔር ቃል ኪዳን አይኮነን እግዚአብሔርማ ናይ እግዚአብሔር ቃል ኪዳንማ ጽኑዕ እዩ ተማሊ ዝተዛረቡ ሕዚ ዘይልወጥ ዘለዓለማዊ አምላክ እዩ ዘወፃ ማአፊ ኢየሱ ካብ ቃለ ይዝወፀ አይልወጥን ይዝብል እግዚአብሔር እስራኤል ግን ናአምላኻ ጠሊማቶ እቲ ቅዱስ አምላክ እቲ ሩህ አምላክ ካብ ኢድ ፈርዖን መንዚዑ ዘውጾም እግዚአብሔር ረሲዖም ኣብ ኃጢአት ተሰማሪዮም አውጣኦት ስለዝነበሩ ተቃል ኪዳን ፈሪሱ ስለዚህ ቃል ኪዳን እዚ ከሐድስዎ ስለዘለዎም ናፍቲ ናይ መጀመሪያ ቃል ኪዳን ክመጹ ስለዘለዎም በይዛኻ ነገረለይ ኢሉ እግዚአብሔር ዝኸበርኩም ምእመናን እግዚአብሔር ሕጅውን ክንምለስ ይጽበየና تمالي وديكم يخون تمالي تساحيتكم يخمو بزلهم وطفو زي بالأملاخ لنا كم بدلنا وزيم كم من كفي بلنا تمالي بغرم تمالي كم صرحنا يو بدل من وزي كفي بلنا زي كون اكزابير غزا كوي قدوس سفرا كوي ግን እግዚአብሔር ከባቲ አበሳ ስለዝሆነ ተማሊ በፍልጦን በዘይ ፍልጦን ዝበደልናዮ በደል ዘጥፋናዮ ጥፋት እግዚአብሔር በፍቅር ሸፊኑ አብዘደባባይ ዚ በመሐረት ከፈቢልና አለው ምስጋናና አምላክና ይሁን ስለዚህ ጻውዒት እዚ ለእስራኤል ይኮነን ናዓናውን እዩ እግዚአብሔር ዘተማልን ወይም ወክም መስከለ ዓለም እግዚአብሔር ተማሊ ምስና አብርሃም ምስ ይስሐቅ ምስ ያዕቆብ ዝነበረ ሙሴ ምስ አሮን ዝነበረ ሕጀሎ ጽባሕውን ዝነብር አልፋ ኦሜጋ እግዚአብሔር እዩ ጻውዒት ዘስምዕ ዘሎ ስለዚህ ልብና ክንከታተለለና ዝጻውዒት እዚ ናዓና እዩ እስራኤል ዘስጋ ሕጂ የለውን ዘለና ሕጂ እስራኤል ዘነፍሲና ዝኔናውዚ እዚ ቃል እዚ ድማ ሕያው እዩ ተማለ ገልጊሉ ሕጂውን ያገልግለና ኣሎ ንዝመጽእ ትውልድውን ዘገልግል ስለዝኾነ ንአምላክኩም ድለይዎ ይብለናሎ ድለይዎና አምላክኩም በኃጢአት ምክንያት ጠፊኹም ይኹም አጥፊኹም ማይኹም መንገዲ ተሳሒትኩም ይኹምሞ ናፍቲ ቁኑዕ መንገዲ ምጹ ይብለናል ስለዚህ ቃል ኪዳን ዘፈረሰቶ እስራኤልን በር እግዚአብሔር ይነበረን ይቱ ጉዳይ ነዚውን መርቶዕ ይቅርበላ እግዚአብሔር መርቶዕ ይቅርበላ ክሒድክኒ ኢኺ ይብላ ኣብ ትንቢተ ኤርምያስ ምዕራፍ 3 ቁጥር 20 ከምዚ ይብል ወባይቱ ከመታ አሎ በሲት ለምታ ከማሁ ክህድን ቤተ እስራኤል ሰበይቲ ንሰብአያ ቃል ኪዳን ፍሪሳ ከምትኽዕድ ኩሉ ከምትጠልም ኩሉ እስራኤል ክሒዳትኒ ይብል እግዚአብሔር ድምጽ ይስምዕ ዘሎ ታይግበር እግዚአብሔር በመጋብነቱ ዘይሕማ አምላክ እዩ እግዚአብሔር ፍጥረቱ ዝምግብ ፍጥረቱ ዝሕሉ አምላክ እዩ በዚህ አይና ያይሕመን እግዚአብሔር ስለዚህ እስራኤል ጠሊማትን እያሞ በይዛኹም ንገሩለይ በይዛኻ ንገረለይ ይብለሎ እግዚአብሔር አሞጽ ሓዲሩ እግዚአብሔር ዘይጸውዕሉ መዓልቲ ደሎ እግዚአብሔር ተመለሱ ዘይበለሉ መዓልቲ ደሎ እግዚአብሔር ንስሐ እተው ዘይበለሉ መዓልቲ ደሎ ቅዱስ ጴጥሮስ ከምዝ ነገረና ናይ እግዚአብሔር ትዕግስት ዶ ተቃልለለኻ እግዚአብሔር ለማዓንቲ በዘይ መቅጽዑ ጽባሕ በዘይ መቅጽዑ ናይ እግዚአብሔር ቸርነት ናይ እግዚአብሔር ምሕረት ምዃኑ ዶ ትዝንግዕለኻ ይብል ቅዱስ ጴጥሮስ ዘይ መቅጽዑ ባርብ ክንደይ በደልና ንብድል ክንደይ ጥፋት ዳነ ጥፍ ግን እግዚአብሔር ፍቅር እዩ አፍ ፍቅር ውሽጥ ስለዘለና አይናሞ ፍጹም ከየጥፈና ግን ተመለሱ ይዝለና ዘሎ ስለዚህ ክንምለሰለና ክንዕምጽ አይግበእናን ይት ጉዳይ ስለዚህ ነዚውን በተወሳኸ እንታይ ይብል ኣብ ኤርምያስ ምዕራፍ 3 ቁጥር 13 ከምዚ ይብላን እስራኤል ኣብ ትሕቲ ኩሉ ኣእዋም ንጓኖት አማልክቲ ክትሰግዲ ይብላ ንጓኖት አማልክቲ ንዕንጨቲ ንምስሊ ክትሰግዲ ኣብዙይን አፍቱይን ጸፋዕፋ ኢልኪ ኢኺ
ተሳሒት ክኢኽ እስራኤል ስለዚህ ናባይ ተመለሱ ቃለይ ወነ ይተቀበልክን ነቢያት ደጊሞም ደጋጊሞም ተናጊሮም ና እግዚአብሔር ቃል እግዚአብሔር ከምዝ ይብለሎ ኢሎም ተናጊሮም እዮም አይሰማዕክን ይኽሞ ካብጣኦት መምላኽ ተመለሲ አነ እዝዕሸክን ናባይ ንዒሉ እስራኤል ይጽዋዕ ኣሎ እግዚአብሔር ስለዚህ ድምጽ እዚ ንዓና ምዃኑውን ልብልና ክንከታተል ይግባል ፍቃድ ስጋ ምፍጻም ጣዖት ኮይነና እዩ ስለዚህ ካውዚ ውጽእ ይዝብለና ዘሎ እግዚአብሔር ካውዚ ተመለሱ ንድሕነት እዩ ንኻልእ ይኮነን ንኸይንጠፍ እዩ መንግስት ንኸውርሰና እዩ መጽእ ይግበአና ስለዚህ ተመለሱ ንመለስ ኩላህና ምሳኢ ሙረና ንመኻኽር አበየ ወዲቀ ዘለኹ እንታይ እየ ዝገብር ዘለኹ ውሽጥና ፈትሽና ናብ ፈጣሪና ንምፃ ዝብል ቃል እዩ ዝነግረና ዘሎ በተወሳኺ እግዚአብሔር ንነብዩ አሞጽ አባ እምሩ ሓደ ነገር ነጊርዎ ከይድ ካንገሮም ተተመሊሶም ጽቡቅ ተዘይ ተመሊሶም ግን ክቀጽዖም እየ ስለዚህ ንነብይ ከምራእይ ብራእይ ሓሙሽተ ነገራት ነጊርዎ አርእይዎ እስራኤል نهاتي قال سميعة نجير كايوم نسهان ده زياتيوم كافتنا يتفقت من قدي إن ده زي تمليسهم بحمش تنجرات قطعمي يلو رأي ريون آموس حمش تنجرات بتعمس قربيو كاباتهم حدا رأي إزري زلا آموس كم رأي إزري يوم آموس زلوا يوم كلهم بس عفقد زلنا أبغزنا خيرنا مشت كلهم ننببهم كل قص نقبلنا كاب معرف شو عت جميرنا ساعة شعت زلوا بدن بي بصفحات كنا نقبلنا هنا يتحجي أو زي كلهم جلس أين خلنينا توانا وانا أنا هنرزق بنا رأي زرعيهم مجمر يا زرعيو رأي نزمرا نتأتعي نسعري زبلع عن بتا كم زلع لك زاوير رأي ريو نعموس إذا نقرأ زلوا عند حد زي من لا سوينام لبهم زي سبر تخينو إيش زي ولا تخينام نزمرا من نتأتع من زبلع عن بتا كالعلية قصعمية حادثي بهذا درجة ما حوي نبحر نقعلاي ندريقو نمدرو زكاصل حوي كالعلري وزي ناي እግዚአብሔር ፍርድዩ ናይ እግዚአብሔር ቅጽዓትዩ ፍርድ እግዚአብሔር ይማለት እምብንተይሎም ታግብረለው እግዚአብሔር አይን ምለስን እንተይሎም ታም ገብሩ ዘለው ዋናይ እግዚአብሔር ቃል ሰሚዑ ዘይስበር ልቢ ተዓይነት ልቢ ይዝባሃል ፈርዖን እኮ በተረጋጋሚ ናይ እግዚአብሔር ቃል እኮ ሰሚዑ እኮ እዩ ግን ልቡ እንዳደንደነ እንዳዓመፀ መስከደ አመጨረሻ እኮ ባህር ኤርትራ ተሪፍ እዩ እኮ دار عسر تقصعت مالتي دار عسر تمغزفتي مجرشا انبسل الزبالة عبحري إثراءاتيو من نقبري كارن بعدي مالتي سلازيك زيابير ملكت يوري الله مالتي كلتا بسالس هاي درجة دما جمد مستخاخلي مندق مستخاخلي مندق جمد زي بمحرنيا تنبي زبال ندقتي حانستي جزاز استخاخلوا بجمر تنتلتلت تنبت بحال مستخاخل جمر ياتب بمتقرنيا زلوا هذا إذا نتجزا إذا استخاخل مالي تجزا تستخاخل دلو قبيت دلو كافت مسمر وصي دلو زعقنا اللي مالك إذا أول ننوي أمس ملكت غير هري هو مالك هاي مالك يزي بإجزاء عيني إسرائيلاويان تلقيهم تمزينهم كاب እግዚአብሔር ወጻይ ሆይኖም ስለስተረኸው መፍራሶም ይማለት ሓደ ሃናጻይ በታዝለኩም ዘለኹ ገመድ መስተኻኸሊ ይዕቅናሞ ተተዛቢላ ወይ ከፍርሳዩ ወይ ሓደ ነገር መማረጽ ይዝወስድ ማለት እዩ ምክንያቱ ተዛቢዕ ስለዘሎ ስለዚህ ካብ ሕግ እግዚአብሔር ወጽዮም ካብ መንገድ ወጽዮም ስለዘለውም ክቐጽዖም ይዝብል ራእይ ይሪየሎ በሳልሳይ ደረጃ ማለት برأي درجة دما بتعم زجرم مالك بتعم محفري إسرائيل هزبي يلوم إجزاهير هزبين داولي يسوعهم دقين داولي يسوعهم جنت زجرم
نبيو زرأيو رأين تأيو فرق قريم مالتي فرق قريم زملاء كفر كوانا مهرتي ناب قريم مالتي ناب قريم وريدو إسرائيل كوانا مهرتي سلازي فرق قريم زملاء كفر رأخو يبل زي كوانا كابك زيابير وطيوم عاو تحوت عاو زودقه من قد خمزلو آرئوهم ترجم بدن بمسحف قدس بعلهم عن صنيعهم أنو ويلوكم يد وانا أنا أخذله تناي مجرش هاجن زجرم دما تناي مجرش هم بلحم شايد ما خمزي يبل اتمرخ كسع زنقانق يبل تمرخ كسع زنقانق نتقوللات وقعيو بلو نتقوللات وقعيو مو عامل علة حبرة سب يفرس يودا زجرم يبني بحقه انتهي مالتيو هزوون بدلني أيو عمري النزلوا نجستاتون بدلني تاتيوم سلزي حويرم كتافو يوم مالتي حويرم قصع يوم مالتي قللات نجستاتي زملاخت سلزي تقوللات كوكعيو تهزبون كوكعيو كل ما ينملسن سلزولا عمس أني تاسلزوانو زيابير نعموس زياري هو مالتي سلزي إسرائيلاويان كلنا نفطوا منها تاريخهم مسحف قدسهم بدم من تريبنا مالت تلاواتاي هيوت نيروا مسحف قدس دبال هيوت يزولا تلاواتاي هيوت نيروا كمتشوا من أغزيابير يموتوا كمتشوا كخافهم كله عمس كبزحهم كله نجسات قطقودهم كله عملاخنا يقولوا هم خوون كله ما قريفهم من أوطاوت يوم زخال نيرهم سلزي كاوزي تستاهلهم نخمصو يو آموز رجيم دعاقي من نجيروهم سلزي نعناوز نجرنا زلوا يو كنملس مالتي كنملس سلزي مساعتنا أنصار كامزين دحر كوينو يو كامزين دحر كوينو نحنا خمينا هندليرنا حجي سلست نجرات كرينا مجمريا نجزيابير دليهم زرخو سبات كرينا هم مزحف قدوس هم مزحف قدوس سلست سبات اللو نجزاوير دلائي وما خترخوا وياهم بيوت لما ختنا وريهم إلنا مصحف كلنا نوزي مسنا زلنا نجزاوير كندلينا قدسنا دلينا عينا قالوا خنسمعنا سلزي نجزاوير دليهم بيوت زناور سبات هم مصحف قدس مجمريان رأي كاو أصلنا دما نحنا خنجزاوير كمينا خندلي زبل دما جزين تلي يحسر بيننا هرينا منا مجمريان نجبرو لوقاس وانجيل معرف 19 وصر حادق 7 زلي لوقاس وانجيل معرف 19 وصر حادق 7 زلي عاوزين نرخبو مدهاني عالم كريستوس اما الى سغاوينا نزارب زلنا بإياريكو منقدي كحلف كله حدا حزير سبعي إيسوس كريستوس كما يزبد أيو ملكو انت يمثل انت أي زمهر انت زريو اندابله بوشتي حسب نيرو نعم لخي تزريو كلنا عاوزلنا بمنفسنا نرينا أملاخنا بمنفسنا نريو حواريات بزرائيو حواريات بزرائيو حواريات بزدهسسو احنا هونكم ينازلنا بأكل جن كريئنا دحر بأكل بعصر نفس مسكرنا جن لإيسوس كريستوس بأكل كريئنا ريئنا سلزي حصير ينيري يزيد بتعم حصير زكيوس يزيد معل شو من وعلهم يزيد زكيوس يزيد بعد نا عملاهم رأي كأله بوز حزب سلازنا برا بوز حزب دافع سلازنا برا قريهم نوحتي قريهم مكاكلين يا خوينو نسوا أفتات حت خوينو منهم كريستوس كريئي دل هاي كأله قنت فقر رأي ووش تفقر له مؤمنان كم زلا فقريك حضرنا زقبو أملاخي ما عزي يخريك قمتي حصير كوينو تجنيو حزينو بيزاهم حنقروني بيزاهم حفبن انت ولا من تسفى قريسو مجرش هزقورو ذكيوس نتم هزبي قديمو خيدو نقدميت ناب حدا شلاء ديو ناب حدا ديو نعم نوح وام ودي عم قيدو أعود يهيبل. تحري يسوع كريستوس بزحات هزبي تقتلتو سلازنا ورو
ساعتهم هو قاعد كله خير كله أفتح زكيوس زلوا أبوتها مسبسه زكيوس ولا حيل يسكرسوس زكيوس رئي ويبل زين هاي البغن عنا يتملكته تدليتيو نحنا حاول بتمسينا نحنا بفقر تمسينا وشتنا حتى سيرو بحق إجزابير العين زر أملاخي يرينا إجزابير عاوز صلوتنا إجزابير يملكت عاوز مارينا إجزابير يملكت لبونا أنا أيو خفي إمبار إجزابير كل جزء نابانا أيو سلزي زكيوس أو أم كوينو دسيلو ريو تحبسو يسكرسوس لما جلس يلو رأيو مو ورد وردنا لما أنتي أبغزها مسخها خو علي يلو كبر مسجان أنا أملاخنا يهون مسخها أبغزها خو علي زكيوس ورد يلو دس يلو نسرما زليل وريدو أو قروا يقول يسكرسوس حقيف سعمو يزبي تحقوسه دس بلو حتى تحيزهم زكيوسن مداني عالم كريستوسن نندا زكيوس أمرحو يبلنا حبيرا مسكرو أفتما أخلتم كفاءة فريساوي سلوز نورو زي تردو مسيح كريستوس من تاين أبز عالم زي كم زمسه زي فولتو راح نخولعو راح تعمراتو نخريو زقوا السواتون أما أخلني وياه قال يوم دما مدحني نسو كفوسنا أيو هيوت كهبنا أيو لهم زعمون دما نيوم ما أخل نحر نسو نايتهم كرستي حلافي سلازنا بره كرست دما بفريساويان استنعقو سلازنا برو حاتياتنيا تاتيه كبهايلهم سلازو صارو إيسوس كريستوس نندازي كيوس جزا بمئتاو حزينهم يقول المصحف القدس تاي حزينهم حاتياتنيا زكيوس كريستوس سلاستقبله أما أملاخنا مرهني عالم كريستوس اتحاتيات زبزحو اتزنافقو زكيوس نابغز سلازلتو تاي حزينهم زمسا زياتهم تاي غديلوهم أمصاصو سلازي فلطو وكويم كريستوس نابز عالم زي انتاي كدلي مصيو انتاي يطفيو وانتنا كود سب يطفيو هادي كوي كون ود سب كوي يطفيو ود سب كدلي كو مصي نعنا كدل كو يمصيو نعنا خدحن كو يمصيو ازيا زي تردو سلازغونو نمنتاي حاتياتنيا اندهالو ناب اند حاتياتنيا زكيوس نمنتاي اتيو ويلم اغرمري مومي بالمصحف قدس بعلي كوميز مصحف قدس زلكم انو مشات قسيلكم دقسكم انو زغرميو كلنا اوزلنا كلنا حاتياتنيا كملس كلو كنحقس يزلنا زماوي كملس كلو كنزمري زلنا سراقي حساوي اجبرباري زنبرت مالي لوم يوم مدرك وصي زمارك خون كلو كنحقس يزلنا كو كنحقس كو يزلنا تمالي بحاتيات النفولطسن لما عنتون حاتياتنيا إلنا نقصر تخوينا تقاقينا عينا تقاقينا عينا هاي بهلا عايزلو حنساب لي واز ولواس انت قروته يامن واز بهلا له تمالي سراقي يرمو لما عنتو سراقي جيجا تمالي زماوي يرمو لما عنتو زماوي جيجا بزحات زماويان زمرت خوينم يوم بزحات سرقتي مصوت خوينم يوم بزحات زچورورو زنورو አበደባባይ ኮይኖም ወንጌል ሰብይኹም እዮም እዚ ናይ ክርስቶስ ፍቅሪ ይስሕይብዎም ስለዚህ ዘምሰባት እዚኣቶም ዘኬዎስ እንዳ ዘኬዎስ ክርስቶስ ብምእታው ክሕጎስ ነይርዎም መንበር ከሓዝነ ነበሮም ንምንታይ ተሓዝኑ ኣነኮ ናብዚ ዓለም እዚ ዝመጻኹ ዝጠፉ ሰባት ክደሊ ከድሕኒ የመጽየ ስለዚህ እዚ ወደ አብርሃም እዩ ሎማዓንቲ ኣብዚ ገዛዚ ድሕነት ኮይኑ እዩ ኢሉ ኩላህና ድሕነት ይዓድለና አምላኽና መድኃኒ ዓለም ክርስቶስ كمزي زبالة أملاخ يزلنا كمزي زبالة فتاري يزلنا تمالي رسي خائخا تمالي أطفي خائخا بزل خايو طفاء زبال أملاخ يبلنان نايفور أملاكيو نعو يا بيت كريستيانون يززقاجوا نعو تملسو دك أي تبل زل سلازي مملاس يزر لنا نابينا خنكيد كأملاخنا وزائي كبيت كريستيان وزائي نابي كنكد
كابخاس نابينا خن كيد ديكونن زبل قدس بطرس نابينا خن كد مدهاني عالم كريستوس كاستمرهم كلهم قديفهم مخدو خلوكو نسخاتكم كم زيهم كتكادو تريليو كلهم كلنا تمحارة يوحنس وانجيل معرف شدي سبوز سانشو من تنزلوا قدس بطرس تايز بله بويتا كابخانا بيكن كيد انت تأمنا تمقبنا انت حممنا تفوسنا عملاخنا فطارينا انا كابخانا بيكن كيد كنبل يقبأنا ስለዚህ እንመለስ መምላሱ የድልና እዩ እዚ ሓደ እዩ ኣብ ቁጽር 2 ድማ ቁጽር 2 ንኣምላኻ ደልያ ዝረኸበት ድሕነት ዝረኸበት ድማ ናብ ፈጣሪኣ ዝተመለሰት ሓንቲ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 15 ቁጽር 21 ድማ ከም ተወሳኺ ንሪአና ማለት እዩ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 15 ቁጽር 21 ክሳብ 28 كنعاناوي تتبهال سبيتي كنعاناوي تتبهال سبيتي صقم زلوا وانا غانين زحازا صقم زلوا زودقا غانين زحازا تشغيرا دحنت دليا نغوالا دحنت زفوسلا سينا ابستفلالي بوتا خيدا ابستفلالي هوسبيتالات حكيمات كيدا أبز مدرزي كبصح زغبو كله بصيحه دحنا سينا ام مጨረሻ ናብ ኢየሱስ ክርስቶስ ያ መጽያ ንስዩ ዘይንዕቅ አምላክ ንስዩ ዋጋ ዘይخፍል አምላክ ብነጻ ድሒንኩም በሰላም ከይዱ ዝብል አምላክ ኢየሱስ ክርስቶስ ጥራይ ተአምላክና ጥራይ ምስጋና ንዑ ይብጽሐየና አምላክና ይخبር ይመስገን ግን ደጋጊማ መጽሐፍ ከም ዝነግረና بيزها قال يفوسلي كتب كلا ኢየሱስ ክርስቶስ ሱቅ በላይ ብልት መጽሐፍ ግን ይሰማዕሎ የዳምጻሎ ጋና ከደክመለዋ ጋና ከተልምነለዋ ጋና እምነታ ከተረአለዋ ጽናዓታ خري አደልዩ ዳር ሐዋርያት ሙሱ ስለዝነበሩ መምህር አዳምጻባ መልስ በሃባ ትልምን ኮላ ትጽል ኮላ ድማ ይለሞ يفلطي نساتهم وعلاتهم عشلاس ስለዝነበሩ ينبر ክርስቶስ ይፈልጥ ሁሉ ይሰማዕለይ ዳር ክርስቶስ መለሰ መልሲ ከም ዝይልዋ ዝተቀደሰ ነገር ነخلባት አይዋሃብን አነ ናብ ዓለም እዚ ዝመጻኹ ትንቢት ናብ ዝተቆጸረሎም ስዋኤ ናብ ዝሓዙ ናብ እስራኤል እንበር ናብ ካሊእ ይመጻኹን ይሉ ዳር ንሳ ለባምያ ተመልከቱ لبام مستوعليت ስለዝነበረት ቅርብ ኢላ ጎይታ አخلاባት እኮ ካው ጎይቶኦም ዝወደቀ ረፍራፍ እኮ ይወልዑ እኮ እዮም ስለዚህ ለእስራኤል አብይ ተአምር ትገብር ይኻ ድንቅ ተአምር ትገብረሎም ይኻ ተድሕኖም ይኻሞ ንዓይውን ንእሽተይንዶ ዋአነ ኸርብዬ ጋናዚ አመንኩዬ ጋናዚ ተመለስኩዬ ኣብ ጥርጣሬ ዘለኹ ሰብዬ ፍጹም እምነት የለንሞ ቸርነት ካተሐዊስ እንደበ ዘኻዛ ጓለ ይፈውሰለይ ያይላቶ አሸንፋቶ ክርስቶስ በፍቅር ይስነፍ አምላክና በፍቅር ሆነ ሽንፈ ይግበና ተስፋ ከይቆረጽና ክንጽልለና ተስፋ ከይቆረጽና ክንልምነለና ክንመላለሰለና ታይሉ ማዕዘ ይሰምعني ትማል ይሰምعني زي تسفاك قرصنا دغيمنا دغاغيمنا تصلينا እግዚአብሔር ዝቀበለና አምላክ መኻኑ ከነአመን እንከለልና ዛባ መልሲ ተመልከቱ እምነታ ጽኑዕ መኻኑ ርዩ ይኩንቺ በከመታ አመንቺ ከም እምነትኪ ይኹነልኪ ይልዋ ከም እምነትኪ ይኹነልኪ ወዲያም ድማ ጓላ ተፈወሰት ይብል መጽሐፍ ቅዱስ ካውዚ ሰለስተ ነገር ንመሃር ካብዛ ሰበይት እዚያ ሰለስተ ነገር ኢና ንመሃር ሓደ እምነትና ንመሃር ሃይማኖት ንመሃር ከድሕነኒ ይኽእል እዩ ኢላ አሚና መጽያ ድሕነት ሒዛ ኸይዳ ጓላ ተፈዊሳ ስለዚህ ናብ ቤተ እግዚአብሔር ክንመጽእ ከለና ናብ ገዙ ክንመጽእ ከለና አምላኸይ ክቅበለኒ እዩ ጸሎተይ ይሰምዐኒ እዩ ኢልና አሚና ክንመጽእ ክንክእለለና
كم أمنتك يخون الكيز بلا فتصم أمنت الليكي قالك تدحان يلوا دحين هذا ما سلازي أمنتنا مهار كابزيا طباب ون مهار طباب مالت مسيل خنقرا خلون سكنا مسيل أنا جراتو تحتنا ون مهار كلب خبلا خلو وخلب يا قويتاي قندما بزعبه قويتا أخامو نسخات فلت يعز ولا تسلازي كاب زي أون نفتاريان يسوع كريستوس دليل عزر خبتي يا حاده عبسال ساي درجة نرخوا جن حدا زي حسيريو ماتيوس ونجيل معرف شو من تزلوا ماتيوس ونجيل معرف شو من توصل حمش تزيون نفتاري دليل عزر خبتي دحنا زرلي يزيون ودوس حمام يزيون كلنا بحديات حميمنا أينا كلنا تسفى قريصنا أينا تسفى قريصنا بحديات حميمنا شخمنا خويلنا سلازينا بيس كريستوس نقص لنا نفط علينا እግዚአብሔር አምላክና ክንመጸለና ዚውን ተስፋ ቆሪጹ ወገን ሲኢኑ ናብ ኢየሱስ ክርስቶስ ዝመጽ ሓደ ናይ ሚኢተ ሓለቃ እዩ ማለት ናይ ሚኢተ ሓለቃ ናብ ኢየሱስ ክርስቶስ መጽ ወደ ይፈውሰለይ አድሕነለይ ለእግሮ ዲቆ ምስለሞኖ ኪድ ከመጽየ ንገዛኻ ኸይድሞ ከመጽየ መጽየ ከድሕነልካ እየ ኢልዎ መልስሳዎ ጎይታ አን ኃጢአተኛ እሄ ገዛይና አኻዘስታ አና ግደ ይኮነን ስለዚህ አውዚ ኮይን ካንዶ ወደ ይፈውሰለይ አነ ኮን ባዕለይ መራሕየ ናይ ሚኢት ሰባት ሓለቃየ ንስኻኺድ ንስኻና አኽብሎ ከለኹ ይመጽእ ይኸይድ በዓል ስልጣን ስለዝኾንኩ ንስኻ ድማ ብዝበለጸ ናይ ሰማይን ናይ ምድርን አምላኺኻ ኩሉ ይከኣለካ እዩሞ ኣብ ዘለኻዮ ኾን ካንዶ ወደ ይተፈወስ ድሕና ትረኸብ በለለይ ኢሉ بدحريو كمزي زبالة سب على إسرائيل عير خوكن صنع أمنات زلوا سب عير خوكن يلو مسكر نتيو ودو انتفويسو مالتي زابير أملاحنا نقول لهنا دحنتي عدلنا زابير مسجن سلازي زيوم نعملهم دريم زرخويهم خنياتو ترسنا تعيزبل نكزيابيه دليو بهوات كتنوري خميو نكزيابيه دريم كما هوات كم زرخو كما يدحنات كم زرخو رينا لنا نحنا خوزي لنا خير كما نعملنا ندليو كما نفتارينا ندليو كما نهرخو خزلنا انتلنا قل هذا بقى حسر يا زيانا مجرشا ايه ترسنا وحيقن زو ساعته كي مشينا مالتي حسير نكزيابيه قال مستوعل طرح يزد الله بس يكون نمو نحنا خي كما غيرنا انا نفتارينا خرخو زقبنا زبل صبق سراح بمسرحيو እግዚአብሔር አምላክና ክንረኽቦ ንኽእል ጽቡቕ ስራሕ በመስራሕ ጥራሕ እዩ ካወጻይ ንእግዚአብሔር ክንረኽቦ ንኽእልን ኢና በመደነጋር ብጉያ በኃጢአት በኽፍአት ንእግዚአብሔር ክንረኽቦ ኣይንኽእልን ንእግዚአብሔር ንረኽቦ ብቕንዕናን ጽቡቕ ስራሕ በመስራሕን ጥራሕ ኢና ንረኽቦ ንኽእል ማለት እዩ ነዚ እውን ናይ እግዚአብሔር ሕጊ ብምኽባር ናይ እግዚአብሔር ንቃሉ ብምእዛዝ نجزاير نعم لخنا هرخوان خلينا حنت تسخطقس زيادة قيسة كود إيه مالتي ماتيوس وانجيل مرaf 10 شعته قصر 10 شدشته تايزبل أبزين رخو نجزاير منجستي نخورس انتهاي كجبر لني زبل حاجة من إذا سواء يطيق قالنو نجزاير منجستي نجزاير دحنات كركب انت ايخ قبر زلني هيلو لإيسوس كريستوس طيق ويلن كريستوس ملس ملس دما نمنتاي تطيقني نا እግዚአብሔር መንግስት ክትወርስ ትኾንካ ና እግዚአብሔር ሕጊ አኽብር ና እግዚአብሔር ትእዛዛት ሓሉ ኢልዎ መን እዮም ንሳቶም ኣይተሓስዙሉ ቶም 10 ትእዛዛት ነጊርዎ እዚኦምማ ኩሎም ፈጺሞም እዮም كالي توسخ أنت اللي أهبني يلو فتصم كتكون توان كذا اللي كان يبغى شيء كتختل النيلو سلزي كاوزين نوصل قال تايو نايجزاوير منجست خنورس تخينا قالوا خنخبر لنا نايجزاوير حق خنحل لنا بفريها جزاوير كن ملالس لنا كمزين نحر كوينو جزاوير أملاخنا نرخوينا صلوتنا ونقبلنا يمو نوزي أميننا أنا خنمسك بنا زستمهرنا زمخرنا أملاخك الدوسان جزاوير سموز خبرنا استمسكنا نيخون وسوات لك زيابير ولا ولادة تنقل ولا مسكال كبر آمين